عنا عملنا حلو علاقكم سلام زخبركم الفتوات بيسب نايس channel كمي تخونو لمون كم تلمود بستفالالي زعباتات مسيكم الله قدمي جن از channel نخعبي از فيديو دما انا وخالتنا خبصح لايك شير كومنت بعبي دما سبسكرايب بمግባር جمروا سراويت حيل سلام تግራይ TPF حدش مجلጽ اوصيو ተገዳላይ መንእሰይ ሙዚቀኛ ኃይሌ ምርጌታ ካብ ዓለም ተፈልዩ ኣብ ትግራይ መልክዑ ዝቀየረ ሓድሽ ሰላማዊ ሰልፊ እናተኻየደ ውዒሉ ኣሎ ኃይሊ ሰላም ትግራይ ሓድሽ መግለጺ ኣውጽዩ ካብ ትግራይ ኃይሊ ሰላም ዝተዋሃበ መግለጺ ድማ ከምዚ ዝስዕብ ይኸውን ህዝቢ ትግራይ ንምኽባሩ ክኽበሩን መንነቱ ኢሉ ዝኸፈሎ መስዋዕቲ ብጉጅለ ሕወሓትን ነዋዕል ኮርን ልዕልዩን ኢሉ ዝጽውዕ ዘይሕጋዊ ንሓደ ጉጅለ ደጊፉ ዝሕልፎ نحنا ناي مخاتا حيلي امبر ناي حدا ጉጅለ ተሓሽከርቲ ክንከውን ኣይንፈቅድን ዝበሉ ላዕለወት አመራርሓ ሰራዊት ምክፍፋል ክፈጥር ክኢሉ እዩ ዝኾነ አመራርሓ ሰራዊት ዝረኸቦ ድምጺ ተበሊጹ በመፈንቅለ መንግስት ግዚያዊ ምሕዳር ትግራይን ከባቢ ምሕደራ ህዝብን አፍሪሱ በአፈሙ ስልጣን ካብ ዝቆጻጸር ጀሚሩ ሰላምን ድሕነትን ህዝብ ትግራይ ካብ ዝሓመቐ ናብ ዝኸፈአ ተሸጋጊሩ ሓድነትን ዓቕምን ህዝብ ትግራይን ሃደሽደሽ ከብል ገይርዎ እዩ ዝኸበርኩም ሓይልታት ጸጥታ ትግራይ TDF بسنكي دخومن حرحقو كحسب زي خيل استراتيجيكاوي أمرارحا جوجل حوحاتن لعلوت أمرارحا سراويتن هلاو بيهراوي منت حزب تግራይ استخفل مسواتي أكال مقداتي نايسن لبونا مهسيتي كمون بوعل بريتريا استرخاوي عدلات تحنششوم يوم بحفشا عالم زسدمم مخاته حزب تግራይ تچاوي كم تغدالاي اب حزب تግራይ زنبركا تسمعنت كبرن اطفيهم مغبا حدا جوجل كتكون بحزب كتصلعن كتغللن غيروم خلو بمخانو تግራይ معندر لياون بلصኛታትን مخانو نارخا ካብሎሚ ጽባሕ ከዕረ ይኸውን እዩ ብምባል ኣውልቃዊ ህይወትካን ህይወት ስድራኻን ዝበጽሕ ዘሎ ብዘይ ሕድር ኣጽኒሕኻ ምቅላስካ ከም ንዕቐት ተቆጺሩ ሓቃዊ ሕቶታትኻ ብናይ ተስፋ እንጀራ እናተዓሻሸው ብምኻዶም ናብ ሰልፊ ወጺኻ መሰልካ ክትኽብር እትገብሮ ዘለኻ ምንቅስቓስ ኣጠናኺርካ ክትቆጽለሉ ናይ ትግራይ ኃይሊ ሰላም ጻውዒት እናቐረበ ናብ ሰልፊ ሒዝካዮም ዝወጻ ሕቶታት ማለት እውን ሰራዊት ትግራይ ናይ መኸታ ኃይሊ እምበር ናይ ሓደ ጉጅለ ተሓሽከሪ ክኾን ኣይንፈቅድን DDR نستقدل إمبر يودلدل نزنبرة كادرن لمعت جلن متكامي كخون أين فكدن نابرة تقدلاي بهوسوس يتعرى لعلنا تحقي يكبر حدنا عاق من حزب تግራይ حزبن زبتن من قصاص دويبل BDR زوص زخونه يخون أكلات تمليسهم ناب سراويت كأتو زغبر زلو كسكواس دويبل ليلان غوللان دويبل حزب تግራይ زي زتيلو صمدو أين قبلن وزت هزولو التلعلوم زلخ حتوتات قدم عامت ناي تግራይ حيل سلام امرار حابلاتنا العلوم بسلاماوي منقدين مقلاس زي فكر سرعه سلطان بمقوصارو نبرخا وصينا انقلاسلهم زلنا مخنا نغلصنا ازم حزباوي حتوتات زملسو اتي سلطان بحيل توعاصير زلو بغعزينا استچمالاقه كحدام ጉጅለ ተአሊዩ ኣብ ትግራይ በህዝቢ ዝተመረጸ ሰራዊት እንትመጽእ ምዃኑ ምርዳእ የድሊ ስለዝኾነ ኣብ ትግራይ ሰራዊት ለውጢ ንምምጻእ እቲ ሕዚ ጀሚርኩሞ ዘለኹም ናይ ተቃውሞ ሰልፊ ብበለካለ ኸዓካን ብመታለሊ መጽዋዓ ከይኹለፍ ኣጠናኸርኩም ክትቆጽሉ ናይ ትግራይ ኃይሊ ሰላም ደጊሙ ጻውዒት ይቐርብ ዝኸበርካ ህዝብን መንእሰይን ትግራይ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ ተጸቢኻዮ ዝነበርካ ትግራይ ተመዛበልትና ናብ መረበቶም ክምለሱ ለለውነት ግዛኣት ትግራይ ናብ ዝነበሩ ክምለስ ሰላምን ድሕነትን ህዝቢ ትግራይ ውሕስ ክኸውን ልዕልነት ሕጊ ክረጋገጽ ኩናት ወረ ኩናት ጠጠው ኢሉ ሕውየት ትግራይ ስራሕ ክጅምር ናይ መኸታ ኃይልና ስድራ ስዋኣትናን ኣካል ጉዳኣትናን ተኸቢሮም ዝነብሩላ ትግራይ ክትርኢ بهزبي استمرت منجستي كله كان سرحها مربتها تنبرلا تجراي مرأي مخان قلت أيو أنت هون جنت أبو استمرنا خلا تجراي بسنكتهم كبسلت أنا وسعي كالي نبرة يلن إلى مزوس نقول جل حوحات استأبى خيونا لو تقعدوا تخليفو هزبي تجراي وزخف من قراء أرزقته ولا خناتها تفتير الله سلزينا لو تبها كخاون مقبار حزي حيلتات تجراي جميرة مو أبزل لو نيتقاوم سلفي تقلع الكائتي سربها كخازخنا عكيتي سرعات كتعاليون ناتجراي حيل سلام سعوي تقرب زخبركم زخبركنا ناتجراي حيل سلام كل من قدي سلاموي قالسي تعاسيونا نبرخا انت نورد دغفتنا يخلو ودا يخونو إلهم انت تشنقو سالتنا دما قليدوم لنا نيرم يوم يخون امبر حيزنا يستلعلنا حتتات مفتحاوي زباون بمخانم زچنقو زنورو دغفتنا كرعات يقلدلنا زنورو صلاتينا فرحي سلز فطرلهم ان كيفتو اب اذا بركتا امن دولا تامبال جميرم الله سلازي اب طعمي صبيو كنتات كويناز جمرنا يقالسي حزيز فطرنا يو اسفيحنا وشتنا صلاتنا اب كل كبابيታት ትግራይናን አለና ጽባሕ ዝተበተነ ሓድነትን ዓቕምን ህዝቢ ትግራይ ሰብሲብና ስልጣን ካብ ውልቀ መለኽቲ ወፂኡ ኣብ ኢድ ህዝቢ ብዝተመረጸ መንግስቲ ክትኸውን ብጽንዓት ከም እንቃለስ ንህዝብና ቃል نأتو حدث وقتنا أين عبرن زبل حدش مجلس إيو حيل سلام تجراي حيزو وزي زلو مالتيو تي خالي نجرنا ما بتعمي زحزنن بتعمي شمتخه زقرصن حدا مدنجس زخونه نمؤمانو زخبد نمؤمانو زصقم مرد سمعنا له مرد موت سمعنا له معلتي نيرو مالتيو وري موزيقኛ ወጀረታይ መንእሰይ ኃይሌ ምርጌታ ብልሓደ ረሕማሚዮ ትማሊ
عيدر هوسبيتال ناتحكم دحر مصنحو عدد 5 ورحة 2018 ዓ.ም ካብ ዓለም ብሞት ምፍላዩ ተነጊሩ ተሰሚዑ ዘሎ ማለት እዩ هرسي معزي أنا حمية أنا ما يسكر سماية قبل خود هندي لجال هلا ما تنا يسكر سماية كتر محمزي عملية إسكار حسكر كلكلاني الغاش بور اللي بدي إسكار فتكة قادمية كل من خا لا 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 نقول الساعة كون أقول عماية إنه البرنامج يجرب شيء حوات خالك كتوس على ميداية لأخان بالخالق لا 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 أنا لا جوني كل شعله الخلنا وينوني بريد أن نتحيل برهه فمد الله خلي فلت مسلي مد الله خسر سك في المسلي همشان قلنا ملكا تقره برعت قراي برحقني لله ድምፃዊ ሃይለ መርጌታ ወዲ ማርጌ ብዝሓደ ረሕማም ትማሊ እዩ ካብዛ ዓለም ብሞት ተፈልዩ ዘሎ ድምፃዊ ወዲ ማርጌ ገና ብዕሸል ዕድሚኡ ብምሕላፉ ዝሕዝን እኳ እንተኾነ ወዲ ማርጌ ግን ኣብ ጥዑም ዜማን ኣቦ ባህሊ ወጀራትን ራያን ብሓፍሻ ድማ ትግራይን እዩ ነይሩ በዛ ሓፃርና ህይወት ዘበኑ ድምፃዊ ተጋዳላይ ድምፃዊ ኮይኑ ተገዳላይ እውን ኮይኑ ወን ማኸተ ዝወፀ እስካብ ሕጂ ማለት እዩ ኣብ ምግዳል እዩ ነይሩ ኮይኑ ብኩሉ ተቃሊሱ እዩ ወዲ መርጌ ስራሕቱ ባህሊ ላዛን ራያ ወጀራት ጥራሕ ዘይኮነስ ብጠቅላላ ከም ባህሊ ትግራይ ሓደ ደረጃ ሓፍ ክብል ዝገበረ ሓውና እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ሃይለ ወዲ መርጌ ትማሊ ዕለት 5 ወርሒ 2018 ብሞት ዝተፈለየና እንትኸውን ሎማዓንቲ ዕለት 6 ድማ ኣብ ትውልድ ዓዱ ማለት እውን ወጀራት 20 ዓዲ ጣብያ ሰንዓለ ማይራም ጨሎት ቤተ ክርስቲያን እዩ ስነ ስርዓት ቀብሩ እናተፈጸመ ዝርከብ ማለት እዩ ካብ ኾነ ግን መንግስት ሰማያት የወረስኻ ወዲ ማርጌ ንመላእ ቤተሰቡን ዕረኽትን ፎቶውትን ድማ ጽንዓት ይሃብኩም ጽንዓት ይምነ እቲ ኻልእ ድማ ሎማዓንቲ ኣብ ትግራይ መልክዑ ዝቀየረ ሰላማዊ ሰልፊ እዩ ክካይዱ ዒሉ ማለት እዩ ሎማዓንቲ ዕለት 6 ወርሒ 2018 ዓ.ም ኣብ ከተማ መቐለን ኣብ ከተማ ዓዲግራትን ካብቲ ና 2-3 መዓልቲ ተኸታታሊ ዝነበረ ሰላማዊ ሰልፊ TDF ሕጂ ድማ ኣብ ክትትል ኣቢሎም እቶም ብስንብት ዝተሰናበቱ ተጋደልቲ ምልስ ተጋደልቲ ማለት እዩ LDR ብሙሉእ ይከበረልና መንበሪ መሬት እውን መስርሒ ገዛ ይባሃውና ብዝብል ሓሳባት ማለት እዩ ኣብ ሁለቱ ከተማታት ሰላማዊ ሰልፊ ወፂኦም ከም ዝዋዕሉ እናተነገረ ይዝርከብ ዛጊድ ግን እዞም ምልስ ተጋደልቲ እዚኦም ቆልሒሉ መልሲ ዝሃቦም ኣካል ከም ዘየለ እዩ ተፈሊጡ ዘሎ ባርከስ ክብራት ተኸታተልና ንሎማዓንቲ ዝወልናዮም ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም قدم مصاحم جن كم تلمود إذا channel نخعبي إذا فيديو ما نخلت نخبصه لايك شير كومنت بعبي ما سبسكرايب مقبر أي ترسيهم